دعای روز پنجم ماه مبارک رمضان. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. اللهم صل على محمد وآل محمد. اللهم اجعلني فيه من المستغفرين واجعلني فيه من عبادك الصالحين القانتين واجعلني فيه من أوليائك المقربين برأفتك يا أرحم الراحمين. خدایا دی فرد مو چنل زانوک دی جاک پیانوک یا رزق استغفار بکن گناه کنی که یود پنا یود لکس یود کن کنی شتیانا قرار تو خدایا دی جاک پیانوک یا رزق صالح نخلق موین کان قانتین مد بنداونی شتیانا قرار تو خدایا دی جاک پیانوک دل زیانوک غیری شتیا مقرب ننگی مور انمی یری اولیانا ارگا کن دوستان کنی شتیانا قرار تو یری رأفتنا رحمنا مهربانی بچس پید صفت پو وسیلہ خورد حاجت کن یری کنت سلید یا ارحم الراحمین لتمام رحمنا شد سید کن گنگن مبسن تبسنا رحم بکن یا شپام. اللهم عجل لوليك الفرج واجعلنا من خير أعوانه وأنصاره. مسئلہ شریف دوین کی غتاں روزہ واجب چھایت پولا شرائط کے تیود دون انوچک بالغ کی بلوغ معیار پچین گندے ارزہ بس ینگ روزہ واجب چھایت پی شرائط کنانو نچچک روزہ دکچس پی کا انسان لا ضرر چک یا لیگ سنا ٹک ٹک ان میت پی سختی چنک گرفتار مچھا چدک پیت پوین کسل مولد اگر روزہ دکچس پی ذریعے کا انسان لا یقین یا اطمینان دکتک کہ روزہ دکنا لیگ سنا ضرر چنک کھو مبتلا چھچایوت و نوچے یود زرے یا مریض چھچایوت بیمار چھچایوت یا بیمار یود نکتو یا روزہ دکس پی ذریعے کا کھوے دی بیماری پو ٹک ٹک چھچایوت یا گورے دود چایوت ادو چو ضرر چی یود زرے قابل اعتناء و قابل توجہ ان میت پی عام طور میز دیو دی روزہ پی ذریعے کا دو چو ضرر چک یوں چا انجو زر توجہ چھایوت پی اگر ضرر چی یود نکتو یا را یقین مد نسانا دیا چوز احتمال چک خواہ یونت سمبے یونت احتمال چک کہ عام میز چین جو ضربنا دی احتمال پو بجا شسید دو طرپنا چھچین جو دو چھانا روزہ دگنا ضرر چھچین ضرر یونچا ان ضربت پی ادھو چوز احتمال چی یونکا تو دے وقت پن روزہ کھوئی فرض واجب من بلکہ گاہ روزہ دگ پوت پو کھوئی کا حرام چھچین وعدے فرض دی شخص پو روزہ میں دکچا بلکہ ریبنا روزی قضا پو ملک ہونچا بنابر این چوک بالغ سنکھنی دے سن سے بمون کہ اگر کوئی رگو لیگ سنا انمد یود یا ضعیف یود اگر روزہ دگنکا تو کھو مریض چھچا یود بیمار چھچا یود ضرر قابل توجہ چنو گرفتار چھچا یود نکا تو نہ صرف دیسو کا معمولی چھون چک سنگین نل جنتے چھاہا بلکہ بنا ضرر تھون چایود مریض چھچایود نتپا چھچایود ادو چوز حالت چیود نکا تو کسل مولد کھونے کہ روزہ واجب من ریاب پنا روزی قضا پو ملک ہون چاہیے. اب دی روزہ پو دک چسپے کا ضرر تھون میود پاو معیار پو رنگ فرس اطمینان یا یقین دک پوید پاوین
لذا کسل مولد اگر منگا چگلا روزا دوگ نکتو چنخ نو چگ مد زر خوران کتو چنخ یقین چگ نو چی شتیانوگنا اطمینان چی مد نکتو ولو دکتریس یران روزا مدوگ هیران نو چین هزیس اما رنگ دی حساب چنخ اطمینان چگ چامد جویا روزا دوگ پنگن چه دوگ یود نکتو صرف دکتریس نو چین زیس پیود پیکا که روزا مدوگ پنگن چمین بلکه رنگ اطمینان نران یقین چهارو شاین چونکه دیان یقین نخوا اطمینان مت پنا دکتر زس پیکا یا چیز زس پیکا ضرر یود زره روزا کرول با میان چه روزا دوگ پروشا ده طرف اگر دکتر چیز منگا چگلا ضرر مت زره زجویا یا روزا دوگ نډیک چا ضرر مت ہے زره زس یا منگا چیز ضرر مت زره زس اما رنگ اطمینان یو دران یقین یو دنگا روزا کتو دوگ نکتو غارف نو چه دوگ یا انگینت پر تق تق چچایود یا نت چیانوگا گرفتار چید مریضی چیانوگ ادو چوز حالت چی کتو خوران برانشا دوگ زر باید پو یقین چنه کتو ولو دکتر زیاران نو چمین زر نسانا دیانوگ چین جو زر بانا روزا دوگ پا نینچمین یا روزا مدوگ ننخوا دکچاین ریاب منا قضا ملکون خب یون داره منگا چی اگر خواه بیماری چی گوته نو چیک سون سے روزا مدوکس دیکھنا نیما دی خوی بیماری پو خوی دینات پچین جو زربانا ٹھیک سون جویا بیماری انگنا خو بین بیماری پو خوی لحقمو سون چھانا کتو وظیفہ پچین زربانا کسال مولد اگر زہر بسان دون لگا تو ان ظهر دون لا نکتو خوز روزا باطل باید پیچیش انجام متنگ موید نکتو نیت روزا بس روزا بخوی صحیحین اما اگر ظهر ریاب نکتو این نکتو ده وقت پیکا دیجاقی روزا بخوی که واجب من ریاب پو ندی روزا پی قضا پو ملک مروشین انشاءاللہ ہرانگا نہ صرف ماہ مبارک رمضان انوک بلکہ تمام لوینگ تمام الزاون انوک دی مسائل شرعیونی طرف لتوجہ باید پی ورائیں کے مبتلا بہن باید پی مسائل شرعی کن سباید پی دیونی کے عمل باید پی توفیق شزد بشک اللہم صلی علی محمد و آل محمد والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.